پنجگور تحصیل پروم ءِ دمگ پل آباد ءِ نزیک ءَ درگچ ءَ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار عبدالوہاب ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ گیش پٹ ءُ پول بنا کتگ۔ شکارپور ءِ نزیک ءَ تیز روکی پولیس موبائل چپی بوتگ۔ ویل ءَ پولیس موبائل ءَ سواریں چاریں کارندہ ٹپی بیتگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ٹپیاں اسپتال ءَ سر کتگ۔ کراچی ءِ پچیں مین ہول کراچی ءِ مہلوک ءِ واستہ یکشل ءَ خطرہ جوڑ بیتگ انت۔ 3 سالی ابراہیم ءِ بیران بیگ ءِ بابت ءَ سیالداریں ادارہاں کاروائی نہ کتگ۔ ہمے وڑا بلدیہ ٹاؤن سیکٹر 12 ڈی ءَ یک کسانیں چکے مین ہول ءَ کپتگ۔ دمگ ءِ مردماں وتی کمک وت ءَ چک رکینتگ۔ قومی اسمبلی اسپیکر سردار ایاز صادق ءَ گوں گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بنجاہی وزیر سائنس ٹیکنالوجی خالد مگسی، صادق سنجرانی ہم ساڑی بیتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سیاسی ءُ انتظامی جاورحال، صوبہ ءِ برجاہیں دیمروی منصوبہانی سرا گپ تران بیتگ۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءِ سروکی ءَ این ایچ اے ءِ اعلی سطح ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ، پاکستان ایکسپریس ءِ 800 کلومیٹر دراجیں مزن دگ جوڑ کنگ ءِ کار بندات کنگ بیتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ صوبہ ءِ پوست ءِ کشار ءِ دارگ ءِ درگت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ صوبائی سرکار تنیگت ءَ 3070 ایکڑ ءَ گیش پوست ءِ کشار تلف کتگ انت۔ 225 زمیندار فورتھ شیڈیول ءَ ہوار کنگ بیتگ انت۔ میئر کراچی مرتضی وہاب نیپا ویل ءَ بیران بوتگیں کسان سالیں ابراہیم ءِ مات پت ءَ گوں تعزیت کنگ ءُ معافی لوٹگ آہانی لوگ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں کہول ءَ بژن درشان کتگ ءُ گوشتگ، ویل ءِ پٹ ءُ پول کنائینگ بیت ءُ ذمہ دارانی ہلاپ کاروائی کنگ بیت۔ ڈپٹی کمشنر کراچی ایسٹ ابرار احمد ءُ ایس ایس پی ایسٹ فرخ رضا اگدہ چہ دیر کنگ بیتگ انت۔ ابرار احمد ءَ محکمہ سروسز رپورٹ کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ دومی نیمگ ءَ ایس ایس پی ایسٹ فرخ رضا ہم اگدہ چہ دیر کنگ بیتگ۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ ایجوکیشن ءِ چیئرپرسن ڈاکٹر مہناز اسلم ءِ چیردستی ءَ ریسرچ کنووکیشن منعقد برجم دارگ۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ ایجوکیشن ءِ چیئرپرسن ڈاکٹر مہناز اسلم ءِ چیردستی ءَ ریسرچ کنووکیشن برجم دارگ بوتگ۔ نودربر ءَ جتائیں جدید تعلیمی موضوعات ءِ سرا وتی تحقیق پیش کتگ۔ پریزنٹیشنز ءَ پد فیکلٹی ءُ سینئر نودربراں تحقیقاتی کار ءِ گہتر جوڑ کنگ ءِ واستہ رہشونی کتگ۔